بسم اللہ، الصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ قصۃ یاجوج و ماجوج۔ یاجوج و ماجوج قصہ چی ایں؟ یاجوج و ماجوج کئے آں؟ یاجوج ماجوج کجا چہ کایاں و اشانی شکل و رنگ چون آں؟ اے دو قبیلہ آں، اشانی تعداد سک باز ایں، انچو کہ حدیث ءَ نبی صلی اللہ علیہ وسلم خبر دا قیامت یک روچے کہ اللہ آدم علیہ السلام ءَ توار کن، آدم علیہ السلام گوشی لبیک سعدیک، یعنی وتی پروردگار ءِ ہبر گرگ ءِ واسطہ تیار ایں و مردم درو اشکنگا آں۔ اللہ گوشی آدم علیہ السلام ءَ کہ آس والائیں بکش، یعنی ہما جو آسا رواں گیشینے۔ آدم علیہ السلام گوشی من چچو بکشاں یا رب، من تعداد ءَ نزاناں، اللہ شرتر زانوکے و حکمت والے۔ اللہ گوشی کہ کش ہرچ 1000 ءَ چہ 999 آس ءِ واسطہ و یکے جنت ءِ واسطہ۔ ہمے روچیں گڑا کسانیں پیر باں، لاپ پریں جنینانی چک آپ باں، آ سکیں بلاہیں روچے و ترسناکیں روچے۔ دنیا ءِ تہا مردم ءَ پریشانی بی، دل ءِ دورہ ءَ چی مری، بازیں فکر ءَ دماگ ءِ رگے ترکینی مری، بلے اودا چون کن؟ اودا مرگ نے، اودا و موت ءِ جند کشگ بی۔ صحابہ جست کناں حیرانی ءَ چہ، یا رسول اللہ، اے چتو 999 آسا رو و یکے جنت ءَ؟ نبی صلی اللہ علیہ وسلم گوشی، یاجوج ماجوج توکا چہ 999 آسا رو و شمئے توکا چہ یکے۔ ہما کہ آس ءِ واسطہ کشگ باں، 999 مردمانی توکا چہ آ شما نہ ئے، آ یاجوج ماجوج باں۔ خیال بکن، اے کہ آہانی تعداد 999 و مئے یکے، گڑا چنچک باں آ، آ زمانگا جب اے در کایاں ظاہر باں۔ جب ہما کوہ دوئیں بند کو ذوالقرنین ءَ گوشتی کہ اے منی اللہ ءِ نعمتاں چہ بنتا، اللہ ءَ منا طاقت داتا اشی بنائینگے، اے سد شمئے و یاجوج ماجوج توکا۔ جب منی پروردگار ءِ وعدہ کیتیں، گڑا اے سد پچ بی و منی پروردگار ءِ وعدہ حق ایں۔ سد ہما حدید ایں، سیم ءِ دیوال ایں، جو ذوالقرنین ءَ دو کوہ ءِ درمیان ءَ بستہ کہ یاجوج ماجوج در مکپاں۔ اے قیامت ءِ روچ ءِ نشانیانی تہا چہ یک نشانی یے انگتک پچ نہ بتا۔ و یاجوج و ماجوج ءِ بارہ ءَ صحیح حدیث و دلیلانی تہا اتکا کہ آدم ءِ چکانی توکایاں چہ۔ لہتے گوشی دگہ وڑیں مردماں، لہتے گوشی رستراں، لہتے گوشی جناں، اناں، آ آدم ءِ ذریت ءِ چو تہایاں۔ آہانی کم و رنگ دگہ وڑیں، جیسے نبی صلی اللہ علیہ وسلم ءَ مارا حال داتا، چمش کسان باں، کسانیں پونز باں و شکلش چو ہتوڑی ءِ وڑا باں۔ اے ہنچیں خرابی کنوک باں، بغیر چہ اللہ ءَ گا کس نزان۔ اگاں اے مردمانی توکا اتکاں، گڑا کس ءَ یلہ نہ کناں، نہ ڈگاراں، نہ بازاراں، نہ مردیناں، نہ جنیناں، نہ پیریناں، نہ کسانیناں۔ یاجوج و ماجوج انی بنداں زمین ءِ سرا یک جاگہے ءَ، تعداد سک بازیں، خرابی بھی سک بلاہیں کناں۔ عجیبیں گپ اشیں کہ مرچی مردمانی کرا ٹیکنالوجی ہا، سیٹلائٹ ہا، ہرچ وڑیں، بلے انگت ءَ کہ یاجوج ماجوج ءِ جاگہ اشانی دستا در نہ کپتا۔ بازینے گوشی ما انسانی علم ءَ یقین کنیں و یقین نہ کنیں قرآن و سنت ءِ گپاں، نیستیں یاجوج ماجوج۔ اے وڑیں مردماں ما گوشیں جو کہ چونائی ءَ قرآن و سنت ءِ سرا ایمان نیاراں، جو اشانی دل شک ءِ توکایاں، بلکہ انسان ءِ علم دروگ کنگ بی و قرآن و سنت ءِ ہبر راست کنگ بی۔ ہنچو کہ ہر چیز قرآن و سنت ءَ اتکا، مسلمان آئی سرا پورا یقین بکن۔ چیا کہ سنت و قرآن ءِ ہبرانی تہا اختلاف نیستیں۔ مرچی بلکہ ما نگندنیں، بلے اگاں ما زندگ بتیں، گندیں حقیقت ءَ۔ یک روچے واجہ صلی اللہ علیہ وسلم کہ وتی جنینانی تہا چہ یک جنینے کرا، زینب بنت جحش ءَ، و گوشی، خیر نہیں عربانی، خیر نہیں عربانی، خرابی نزیکا اتکا اشانی۔ پچ بتا مرچی یاجوج ماجوج ءِ ہما سدا چہ ٹونگے، ماتی لنککا و شہادتی لنککے سراں ہور کنے ہمے قدا۔ نبی صلی اللہ علیہ وسلم ءِ دورا انچکا پچ بتا۔ گڑا زینب گوشی رضی اللہ تعالی عنہا کہ یا نبی اللہ، ما ہلاک بیں، مئے توکا نیکیں مردم بھی ہستاں، زکات دیوک بھی ہستاں، نمازی بھی ہستاں، قرآن وانوک بھی ہستاں، صدقہ دیوک بھی ہستاں، روچگ بیوک بھی ہستاں۔ اے کس ءَ فائدہ دات نہ کناں بغیر چہ وتا۔ ہمے واسطہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ گو، ہو، ہلاک بیں و مئے توکا نیکیں مردم ہستاں۔ شرط اشیں کہ جب خباثت زیادہ بی، باز بی امت توکا، گڑا درو ہلاک باں۔ گڑا اے قرآن وانوک، نمازی، روچگ بیوک، صدقہ دیوک، کسی شفاعت کت نہ کناں، بلکیں عذاب چہ ہمشاں شروع بی کہ اشاں ہچ نہ گوشتہ، ہرابی دیتگی، خاموش بتگاں۔ یاجوج ماجوج ہر روچ کایاں ٹونگ کناں ہمے سدہ۔ سد ٹونگ کنگ شروع بتا نبی صلی اللہ علیہ وسلم زمانگا۔ انگا ما وابیں، غفلت توکائیں، دنیا پشتائیں۔ واجہ صلی اللہ علیہ وسلم یک حدیثے فرمائنی، دنیا شمئے واسطہ بنائینگ بتا، شما جنت واسطہ۔ لہتے احادیثانی تہا اتکا کہ یاجوج ماجوج ہر روچ کنڈ جناں و اے سدہ ٹونگ کناں، ہمیچو کنڈ کناں کہ اے سد پرشگی بی، بلے تساں، چہ اللہ حکما تساں، یک دومیگا گوشاں برینہ، وپسنہ، آرام کننہ، باندا پورہ کنیں، او انشاءاللہ نگوشاں۔ اے وپساں، ایدگہ روچا پاد کایاں، پدا گنداں کہ ہمینچو کنڈش جتا بتا، پدا واپس پیسرگیں وڑا بی، اللہ حکما پدا بند بی، شروعا چے کنڈا جناں۔ بلے جب اللہ وعدہ ٹیم کے، گڑا اے جب تساں گوشاں انی برینہ آرام کنیں، باندا انشاءاللہ پورہ کنیں۔ گڑا جب ایدگہ روچ کے کنڈ ہما وڑائیں، ہمے وڑا یلہ اش کتا، گڑا کنڈا پورا کناں، اے سد پچ بی۔ یاجوج ماجوج کدی در کایاں؟ احادیثانی تہا اتکا کہ پیسرا مہدی وقت کے، پدا دجال وقت کے، پدا عیسیٰ علیہ السلام وقت کے، اے درو قیامت بلاہیں نشانیاں۔ مہدی ظاہر بی، پدا دجال در کے، پدا عیسیٰ علیہ السلام نازل بی، پدا دجال کشی عیسیٰ علیہ السلام۔ مردم گل باں، بیت المقدس فتح کناں، فلسطین فتح کناں، یہود جنگ باں اور مومن کٹاں۔ اے ٹیما عیسیٰ علیہ السلام اشانی سرا حکومتی کن۔ اے ہمے خوشی توکایاں، اللہ حکم کیتیں و یاجوج ماجوج سد پچ بی۔ نیلاں زمین سرا مردم، ہر کسا گنداں کشنتے، ڈگاراں وراں، ہشکیاں ہوں ہچ نیلاں، حتیٰ کہ دریایاں ہوں تنگاں، کور جو ہچ نیلاں، درستاں ہشک کناں۔ عیسیٰ علیہ السلام موجودیں، یاجوج ماجوج درتکگاں۔ عیسیٰ علیہ السلام گوما ہمے مومنیں مردمانی جیش گونیں جو دجال و دجال ساتھی کشتگنتے۔ اللہ سبحانہ و تعالی عیسیٰ علیہ السلام وحی کن کہ من ہنچیں مردم در کتا جو کس آہانی گوما جنگ کت نہ کن، حتیٰ کہ تو عیسیٰ علیہ السلام اور تئی جیش ہوں آہانی گوما جنگ کت نہ کن۔ اے یاجوج و ماجوج اں۔ عیسیٰ علیہ السلام گوشی، یا رب، گڑا ما چے بکنیں؟ اللہ گوشی، برو اے ادا چے، اے مومناں بزیر و برو طور کوہ سرا۔ عیسیٰ علیہ السلام مردماں زیری، رو طور کوہ سرا اور اودا دعا کناں، اور ہر کس کہ عیسیٰ علیہ السلام گوما نہیں، آ مردم گریواں پریاد کناں، بلے اے اشانی ہچ درد نہ وا۔ طبریہ نام دریا رساں یاجوج ماجوج۔ آپ ورگا شروع کناں، فوج پشتا فوج کیتیں اشانی، ورگ آیاں، پتراناں، وراناں، اے ہشک بی پوریا، نہ ورگ اش اشتا، نہ لوگ، نہ جاگہ، نہ مردم، نہ ہشکی، نہ ڈگار، نہ درچک، اشانی خرابی سکیں بلاہینے۔ عیسیٰ علیہ السلام دستاں چست کن، دعا کن و مومن آمین کناں۔ عیسیٰ علیہ السلام دعا کن کہ زمین نا صاف کن چہ یاجوج و ماجوج، یا اللہ۔ دعا کنگا بعد عیسیٰ علیہ السلام اشاں گوشی کہ شما، شمے توکا کے ایر کے رو چاری جہلا کہ اللہ یاجوج ماجوج صاف کتگیں دنیا چے، و آ مردم منی ہمبرا بی جنتا۔ کس ایر نیے، درو ترسا گاراں۔ یک مردمے پاد کے ایر و چاری کہ زمین چہ لاشا پریں۔ اے جلدی کن کہ عیسیٰ علیہ السلام حال داں کہ اللہ اے ہلاک کتگاں۔ اللہ یاجوج ماجوج سرا یک فوجے رہ داتا کرمے، او اے ہنچو کشتگنتی جیسے یک مردمے یک ٹیمیا کشگ بی۔ اے نہیں کہ یک حصہ میری پدا دومی حصہ رندا میری، انا، ہنچو مرتگاں یک ٹیمیا ہورا کہ پورا یک مردمے مرتا۔ گڑا اہل ایمان گل باں، پدا ایر کایاں چہ کوہ سرا چے جہلا زمین سرا۔ چمے دیریا گنداں کہ لاش ہی لاشیں۔ اے لاش نی سڑگایاں، اشانی ڈونڈیں بو ہوں درائگائیں۔ سجیں زمین پریں چہ اشانی بوا چے۔ پدا عیسیٰ علیہ السلام دستاں چست کن، اللہ کرا دعا کن کہ اشانی بوا چے، لاشا چے صاف بکن زمین نا یا رب۔ گڑا اللہ مرگ رہ داں، اشانی لاشاں زیراں، برنتی دریایا چگلش دیاں۔ بلے زمین انگا صاف نبی چہ اشانی ہونا چے، کچرایاں چے۔ گڑا اللہ ہوری رہ داں، زمین نا شودی و پدا زمین بابرکت بی۔ اے یاجوج ماجوج قصہ ءَ، اشی ءَ چہ بچگ ءِ طریقہ دین ءِ زیرگیں، قرآن ءُ سنت ءِ سکگیں، ہما مردم کہ دین ءِ سرا بی، وتی ایمان ءِ گوما بی، عیسیٰ علیہ السلام ءِ گوما بی، آ روچی ہما مردم بچی چہ یاجوج ماجوج ءَ۔ بایدیں کہ اے قصہ ءَ ما وتی چکاں، وتی آؤکیں نسلاں بگوشیں، کئے زان کہ یاجوج ماجوج ءَ کئے دیما کپی۔ اے چیزاں چہ بچگ ءِ طریقہ قرآن و سنتیں، دین ءِ زیرگیں و مارا ایمان بہ بی کہ ہرچ قصہ کہ قرآن ءَ و حدیث ءَ اتکا، آ بے شک حقیں و ہمے پیم بی۔ اللہ مارا شمارا درستاں چہ وتی رحمت ءَ ایمان ءِ سرا زندگ بکن و ایمان ءِ سرا مارا موت بدن، مرگ ءَ بعد قبول بکن مئے اعمالاں و ہرچ وڑیں فتنہ ءَ چہ مارا ببچینی، ظاہرین ءَ و چیرین ءَ۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.